سلام تخطاتلتي فارب تاي ميديا كمي كان يهم تبوك تهلو نا تمنخو نايلو معنتي أرستنا تقوتيركا مسرح باريا إيجابركا أيو زبل أيو كخون سلازي توم تقوتيرنا نسرح أو عالم سلن نبر سرحنا كنبر قال أملاخوني إززانا أيو حواريا باولوس نفسه كفسب تعير يبلع إزبلنا سلازي تعيرنا خنبلعون كلنا زي تقوتيرك مسرح معرخ ندي باريا خمس جبرك بزعبا زنجر شيرك جبري أبز قدامي عالم بزح إكسبيرينس يبلين كاب زمت سجن أتليستي 7 مانس علني سلازي جل خاب أب حبشة زرع أخو دخمتات علو بفلاي أب كندا مالتيو سلازي زي تقوتيرك مسرح بخمة إيو باريا زجبرك ويك أب بخمة إيو نهوتك نبز خف كأتو زخل بزعبو شيرك جبري اتا قداميتي مريت زلخو نمو ألكا تقوتيركا خسرح تحسب اندحر عليها نمو ألكا نسخان سبيتخان ويكا نسخن سبايكن دقخن نمو ألكم عبتميتن عبدخنتن كتنورو ممرات مالت إيو ياتبل زيا كمل لساخ التنيمو نزيا مسملس كواخا نابتي كالا حساب كنسجرينا زي نمو ألكا أبحنتي كامباني تقوتير كاخسارح محساب كم تزبلو تصنحكو نمو ألكا نابتميت زبت صحيو يبل تصنح بخمي نزبل كملس اتا قداميتي نعبنت كل جزء بحنت كامباني تقوتير كاتسرح زيا كامباني سخا نعا كم جزياو سرحتني أمبر قوامي ويكا مساعتنا بر سرحتني يكون كان سرح كادا سايبلني لاغسقو كاتخيل اتا كامباني قعد يخيل بزح نقرات يقاتمي إذا كامباني كم زخجات من كله السخا نسخي تقوتير كايغا سرح نمو الجزية تقوتير كايغا سرح تراحي حسابك بقى خيط كاب كامباني تسرح جنزب تمتصب أنت نبر بغو مخت نبر تحسب انت اللخا معلتي سلازي إذا سرح أزي تطو مسبلة كال سرح كدليغا كال سرح قالتيب كا تركب ديغا أي تركبونون السون عب ملكت حتو يزدرف معلتي سلازي إتا فاميلي كساب سرح تركب ناي جزاخرة يالو ناي مشاريف آلو بزح نجارات آلو ناي بيلس تغفلو ناي واي فاي آلو ناي إنشرانوس ناي منكن آلو بزح نجارات آلو زخفل مالتي سلازي تقرب حيزاتو زنحد جنزب تقوتيرات سرحلو زنحد جنزب نورحي نخلتو ورحي نسلس ورحي كتصنحاي خاليو دحر يوغن إذا فاميلي زي أنت يعتقبر نابلغ حياتك كتكي كريديت كاردي تيت مبالنا بأيات كيد مالتي سلازي إزي نابلغ حن نابدخلنا تنزوز دكاها نزل عالم دخاخون كاخم تنبر نزل عالم بايزوي عدا شاميو حدا حفراتيو كمزو كونفيدنس أي سمع عكانيو عدا كل جزي حماميو سودانا بيان انتايبلو مال الناس وجع الراس يبلو مال الناس وجع الراس ينزب سبسي حمام رأسي مالتي بقام قانا هندرقهم كلنا سلاز انتهي قبل سلاز دلوه عب كمزي ناي طفقات ويكا ناي دخنت ناي بارنت كي تأتو كل جزية تقوتير كام مسرح لومي تقارطو كتحساسبك ويكا تحساسبكم يدلي بغمي مونا قارطو انتهي نكبر مويا يبلنان قاون طبق أي نزاربن أجي حاسس سرح كنسرح تمرتغن مهار كل يردعنانيو بزح تبلو كم عينة حتوتات كم تمتصكم رجت أنياتاتي مبزحته من سيات كم عينة التحساسبان أبها هالان سلزلو مالتي سلزي أنا الزماغرة تغوت إيركا أي تسرح أي بلني تغوت إيركا خسرح لك جن ليميت كتقبرلو لك كساب معاسي تغوت إيرا خسرح نابنت
ኣብ ካናዳ ሕጂ ገንዘብ ዘይተኸፍለሎም ሞያ ብዙሕ ሞያታት ኣሎ በዚ ብጎኒ ተቆፂርካ እናሰራሕካ ሞያኻ ትማሃር ኣብቲ ሞያኻ እናነፋዕካ ምስከትካ ሰርቲፊኬትካ ወሲድካ በቲ ሞያኻ ክሰርሕ ትኽእል ሕጂ እቲ ኣነ እቲ ሶሉሽን ከምፅኦ ዝደልየ እቲ መፍትሕታት ከምፅኦ ደልየ ዘለኹ ተቆፂርኩም ኣይትስርሑ ኣይኮነን ተቆፂርኩም ስርሑ ናይ ግድን ተቆፂርኩም ክሰርሑ ኢኹም እቲ ቀዳመይቲ ዘማኽረ ኣነ ተቆፂርኩም ክሰርሑ ከለኹም ክሳብ 3 ዓመት ድየ ተቆፂረ ክሰርሕ 2 ዓመት ድየ 4 ዓመት ድየ 5 ዓመት ድየ ሓደ ዶብ ክትገብርሉ እዚያ ይዕድ ዶብ ክትገብርሉ ከለኹም ግን ወላ ሓንቲ ዘይትገብሩ እንድሕር ኮንኩም ህይወትኩም ዝቀየረ ወላ ሓንቲ ነገር ዘይትገብሩ እንድሕር ኮንኩም ግን ክትቅየሩ ይትኽእሉን ስለዚ እንታይ ክንገብር ክንክእል ኣለና ማለት እዩ በዚ ኣነ ሕጂ ንኣብነት 5 ዓመት ተቆፂረ ክሰርሕ ዝብል እንድሕር ኮይነ ንኣብነት ኣብዘን 5 ዓመት እንታይ ሞያ ክመሃር ከሉ ጎኑ ነቲ ስራሕቲ ኣግዲፈሲ ካብኡ ዝበለፀ ስራሕ ዝህበንሲ ሓደ ነገር እናኣዳለኹ ክኸይድ ክኽእል ኣለኒ እዛ ተቐዳመይቲ ከማኽራ ዝደሊ ማለት እዩ እታ ካልኣይቲ ኣነ ዘማኽራ ድማ ተቆፂርካ ስራሕ ተቆፂርካ ክሰርሕ እንከለኻ ገንዘብ ከመይ ጌርካ ከምትምፅኦ ኩላትና ብፍላይ ኣብ ካናዳ ዘለና ናይ ካናዳ ስራሕ ሃርድ ከቢድ ስራሕ እዩ ኩሉ ሰብ ዝርድኦ እዩ ማለት እዩ ወላ ኣብ ኤሮጳ ዘለውን ወላ ኣብ ዩኬይ ዘለውን ከቢድ ስራሕ እዩ ኩሉ ግዜ ተቆፂርካ ምስራሕ ናይ ጉልበት ስራሕ ቀሊል ስራሕ ዝበሃል የለን ስለዚ እቲ ገንዘብ ብኸመይ ከም ዝመፅእ ኩላትና ዘይንስሕቶ እዩ እዚ ገንዘብ እዚ ምስ መፀ ከዓ ንፉዓት ኣተሓሓዛ ገንዘብ ንኽእልካ ክንከውን ክኽእል ኣለና እቲ ገንዘብ ምስ መፀ ኩሉ ክንመቕሎ ክንክእል ኣለና ናይ ገንዘብና ጻብጻብ ክንገብር ኣለና እዚ ሴፍ ክገብሮ እየ እዚ ገዛ ክራይ እዚ ናይ መሻሪፍ እስኻ እቲ ተውፅኦም ወፃኢታት ክትፅሕፎም ኣለካ ወፃኢታትካ ትፅሕፍ እቲ ሴፍ ክትገብሮ ትኽእልካ ትፅሕፍ ማለት እዩ እንድሕሪ ወፃኢታትካ ዘይትፅሕፎም እንድሕር ኮንካ ኣታዊታትካ እውን ዘይትፅሕፎም እንድሕር ኮንካ በቃ ወርሒ ህብ ምስ ኣበሉካ መፂኻ ገዛ ክራይ ኣብ ዘየድሊ ብዙሕ ነገራት ኢኻ ተጥፍእ ማለት እዩ ስለዚ ወፃኢታት ናተይሲ እዝን እዩ ኢልካ በቃ ንፁር ዝኾነ ክሊር ዝኾነ መረገፂ ክህሉ ይመክር ማለት እዩ ሶሪ ስለዚ እታ ኣነ ዝመኽራ ዘለኹ እቲ ሴፍ ዝገበርካዮ ገንዘብ እንታይ ትገብሮ ሽዑ ሴፍ ጌርና ኣለና ምሽ እቲ ሴፍ ዝገበርናዮ ገንዘብ እንታይ ንገብሮ ክነዋፍሮ ኣለና ገንዘብ ኩሉ ግዜ ፀላኢ ኣለዎ ይቕተል እዩ ኣብዚ ዓመት እዚ ሴፍ ዝገበርካዮ ንዓመታ ካልእ ነገር ክትጥቀመሉ ምስ መፀኻ እዚኣ ሒዝያ ዘለኹ ሚክሮፎን ንኣብነት ሕጂ ሒዝያ ዘለኹ ብሕጂ ክገዝኣ እንከለኹ ድሕሪ 2 ዓመት ክገዝኣ እንከለኹን ዋጋኣ ሓፍ ኢሉ ዝፀንሓኒ ማለት እዩ ስለዚ እቲ ገንዘብ ሴፍ ዝገበርካዮ ብመንገዱ ከዓ እንድሕር ኢንቨስት እንድሕር ዘይጌርካዮ ገንዘብካ እንድሕር ዘይኣስሪሕካዮ ከዓ ክትዓቢ ኣይትኽእልን ኢኻ እሞ እቲ ሴፍ ዝገበርካዮ ናብ ከዕብየካ ዝኽእል ኣብኡ ኢንቨስት ክትገብሩ ወይ ከዓ ንኣብነት ከምዚ ፅቡቅ ዕዳን ሕማቅ ዕዳን ዝበሃል ኣበሃል ኣሎ ንኣብነት ገሊኦም ሰባት ብዕዳ ይልቅሑ እሞ ገንዘብ ተለቂሖም ገዛ ይገዙ እዚ ፅቡቅ ነገር እዩ ንኣብነት እቲ ብልቃሕ ብገዛ ዝገዛእካዮ እቲ ገዛ ዘየነፍ ዘደይ ናትካ ምስ ገበርካዮ ገንዘቦም ክትመልሰሎም ትኽእል ገዛኻ ከዓ ትረብሕ ማለት እዩ ከምኡ እውን ፅቡቅ ዕዳ ዝብሎም ገንዘብ ተለቂሕካ ትካል ክትከፍት ትኽእል ኢኻ ኣብ ዝሓሸን ኣብ ዝበለፀን ቦታ ሓደ ትካል ክትከፍት ትኽእል ኢኻ በቲ ትካልካ ሰሪሕካ ነቲ ዕዳ ከፊልካ ገዛ ርስኻ ዝኽኣልካ ሰብ እውን ክትከውን ትኽእል ኢኻ እዚ እውን ፅቡቅ ነገር እዩ ኣብቲ ሴፍ ዝገበርካዮ ገንዘብ ምስዚ ናይ ዕዳ ቁሩብ ሓዊስካ እውን ከምዚ ክትገብረሉ እውን ክትጥቀመሉን ሰናይ ኮይኑ ይስምዓኒ ኣይ ማለት እዩ ስለዚ እቲ ገንዘብካ ኩሉ ግዜ ሴፍ ምስ ገበርካዮ ክተዋፍሮ ክትክእል ኣለካ እሞ ረብሓውና ኣብ እንታይ ክነዋፍሮ ንዝብል በኣ ጌራ ክዓፅዎ እተን ኣነ ዝመኽረን ወይ ከዓ ኣነ በፅሐን ዘለኹ ሓደ
تسخا أبت نسخا توافر ويكابت إنفست تقبرو لنسخا وقحت أبحسي نوسخ زخيت كخون خلاله كل جزيسي نعبي نوسخ زخيت نابنت ورق نرأي حجي ورقي تجاز أومش كل جزء نوسخ زخيت ناقنسي تحت جزء زي كيد مالتي كالاي جنزبكا ناب دولار كيرو دولار سي توسخ مبر أي تقدلني مبزحتو بناي كندا كنحزو صبو أيكونن وي بدولار كنحزو لنا ويكا أو ناي ورقي إنفست خنقبرخا سناي كوين يسمعنا مالتي سلازي ورق مجزاء تا زبالة نجاريا تجزء لك أتقمتو ده عمل بخبر كشط أتخيل مالتي سلازي بزي فاينانس ناي فاينانس ناتكا نعبخا ناتلوتكا تخيل تيناتكا جنزة مسبزحة كابتي تقطيركا مسرح كنا ملت ندينا نزارب زلنا شعو ناتكا تكال كتكفت تخيل بزح نجارات تقبر تخيل مالتي سلازي حوات نايلوم عن تارسنا زرابا من تخيل بزحلكم أنا سي كساع معاسية تقطيرا خسرح بحك علامة لندي أبي وتي بزح عدلات علو بزح كجبر زكال نجارات علو بزح حسابات يمزلو قال يوم بلحت اللي هو عدلات زتقامونا بعدلات كأسكا أون زمرحو قال يوم كأمر مستعصوي انتهي هو تعلو خندا ولا حنت إلهم كأتصفى زغلو عدلات زيرو سبات علو سلازي كم كينكا باريا كينكا كل جزية تواتيركا كي تنبر بزعبا تواتيركا مسرح كساع معاس إيه آني تواتيرا خسرح زبل مدام تاخلو نهيوت زي أخذت حساسب يدل مالد سلازي إذا زبلكو قال قرب تقيمكم كون تصفى إيجابر زخون حتو ريتون تلوكم أبكم أنت كده فلاي زي تقواتيركا مسرح كلاتنا خنوصلو خاني كلاتنا حبيرنا كنكح كابت زلنا تمكرون فلتاتنكا نحات حنا شير كنقبر سنة يكوين يسمعني زخون ريتو حتو انتلوكم أبكم أنت كده فلاي تسنحنا كزي يغني اللي سلام